داگ داتا منی تو دلارا، منا گندے کنے تو کنارا۔ داگ داتا منی تو دلارا، منا گندے کنے تو کنارا۔ ٹوٹے نا دل ٹوٹے نا، ٹوٹے نا، ساتھ ہمارا چھوٹے نا، چھوٹے نا۔ غم ہے کہیں، ڈر ہے کہیں، تو ساتھ نہ چھوڑے۔ دل نہ دکھائے، منہ کو نہ موڑے۔ آس دلا کرا نہ ٹوٹے، غم پہ نصیبا ٹوٹے نا، دل ٹوٹے نا۔ ٹوٹے نا دل ٹوٹے نا، ٹوٹے نا۔ انگو ٹاپا بنان مداں کسان کا، موت ءِ بھروسہ نے بچا۔ انگو اے سرمگی، موت کلی منی واسطہ نے، تئی واسطہ بھی استے، سجے روچ گانا بجانا کلی کنے تو نشتگے۔ ٹاپے ابرے، ادا بچار، ادا چا، مد بھی بنائیں تگا۔ اے سر گتا ہے، پگ گتا۔ ہاں شوکت۔ وعلیکم السلام۔ ما کجا، ما تئی گونا ٹیلیفون آ برانے؟ آؤ، خیر ہے، تو کجا ہے؟ ہاں۔ پیرک کے واسطہ کپن؟ تی پیرک مو؟ ارے، تی پیرک کے بدلا نریندر مودی بمرتے یار۔ ہاؤ نا۔ بلے یک خبرے گوشدار۔ یار، اے چائنا والا اتکا تا ملک ءِ بنانگا، مرچا مشکتا اے ٹی ایم چہ پیسہ دزگا۔ خدا تئی پیسے ہما کشنت، بیچارے پیسے ہما تے نا۔ زانا نا، جب اے ٹی ایم مشین چہ وت بنائیں تا گڑا ترسادا وت زانا۔ بیچارے خیال بکا، ہاں؟ اوکے، اوکے، اللہ۔ آ جاگہ بدلی کو نہیں، ہدایت کی۔ سمجھے کوشش بکانا، ادا ہمسایگ لوگ سیرے، مرچی بٹے بٹ، تئی فائدہ ہے ما سوچاں۔ تم اتنا جو مسکرا رہے ہو، تم اتنا جو مسکرا رہے ہو، کیا غم ہے جس کو چھپا رہے ہو، کیا غم ہے جس کو چھپا رہے ہو، تم اتنا جو مسکرا رہے ہو۔ آنکھوں میں نمی ہنسی لبوں پر، آنکھوں میں نمی ہنسی لبوں پر، کیا بات ہے، کیا چھپا رہے ہو؟ کیا بات ہے، کیا چھپا رہے ہو؟ کیا غم ہے جس کو چھپا رہے ہو؟ تم اتنا جو مسکرا رہے ہو۔ واہ، چی آواز ہے تئی؟ واجہ من اے بگو، مراد لوگ کجے؟ اڑے مراد کئیں؟ منا چی خبر مراد کئیں؟ یک مراد علی شاہ ہستے، وزیر اعلیٰ گوشنتے، بلکہ تو ہمائی گوشگ ئے۔ آئی مئے میتگ ءَ چے کارے؟ انگو، وتی جکانا منا پیش مدارین۔ من ترا جست کو مراد لوگ کجے؟ من آئی جواب بدے تو۔ کجام مرکا گوشگ ئے؟ ارے ہما مرک جو چکی دزی کیسا گرگ بوتا، انی جیلا چی یلا بوتا۔ ترا چے کارے گوما؟ کسی شر گوشت نہ کنے نا، آئی خراب بھی مگوش۔ شر تو منا بگو، تو دنیا اتکگے چے مقصدا؟ چے مقصدا اتکگا؟ برو منی پتا جست بکا، ما چے مقصدا اتکگا؟ تھوڑے انسان چیئے؟ تو اگر باغے بوتینے نا، مردماں تو ساہگے داتگا۔ اور تو اگر مرگے بوتے، یقیناً تو روچے کاہگے داتگا۔ من ترا مراد جستو، آئی بایو ڈیٹا انا۔ تو منا اے بگو کہ آئی لوگ کجے؟ مئے پیرے گوشاں مرک وت بھی یک زمانے جیلا بند بیتا، دزی ءِ کیسا۔ اشکاں واجہ، اے ہبر و متر نہ گوشتا۔ مئے پیرے گوشاں مرکا ملباری ءِ دکان ءَ یک زمانے ءَ بیڑی و سگریٹ دزتا بیتا۔ نی تو بگو، اگر آئی شری من ترا مگوشیں، باندا پوچی تئی گمان چے پراڈی بکاں، تو پدا کائے مئی گٹا گرے یا نہ گرے؟ بھائی جان، منا آئی بایو ڈیٹا مدے، منا اے بگو کہ آئی لوگ کجے؟ تو منی سرا دردے دات۔ گڑا انچو بگو نا، مرکے لوگا روانا۔ ادا تی سیدھا برو۔ بچا تمبلہ کہتے۔ آ تمبلہ بچا بلپ مانے، بلے بلپ روک نے چا کہ لین نیستے۔ نی پدا دیم پہ دیم پہ روے تو بچا چائنا ڈبہ ہے۔ کچرا چے پر رے۔ پدا ہمیں چائنا ڈبہ منولے سرا ایرے۔ منولے آپ ڈنا درتگاں۔ پدا چو گولگے تے ٹن بکاں، پدا ہمیں دا منی کرا بیا۔ نا، من پدا دوبارہ چیا تئی کرا بیایاں؟ برے یار، گڑا ما پارک ترا بریں۔ اگر ہمیں کار تو پیسر بکتے ترا چے بوتگا؟ برے گڑا۔ تو بھی چی یاد کنے جوان۔ اچھا، یہ سیکرٹری تو یار۔ شاباش ترا۔ موسم وشیں، جمبراں بستا۔ دلکشی پدا گانے بگوشاں مرچی ءَ۔ ہاں، تو من اے بگو، تو تگر چیر گیت، سرجا ایر کو چو واجہانے بہ بنشتے۔ مزن چیز اتی قوالی گوشدار نگا تو۔ یہ واب پورا نہیں منی خیالا۔ من دنیا آخری انسان نہ کہ تو چو من ٹیلک پیش دارگ ہے۔ آخری انسان گپ نہیں، من ترا اے جستو کہ مراد لوگ کجے؟ من ترا گو نیکی مکاں، نیکی بکاں دریا دور دے۔ کجام بھی چیزے دریا دور بدے، بلا چیز پدا برزا کہ انسان نیکی گار نہ باں۔ واجہ مراد لوگ اشی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مراد توے؟ جی ہاں، منا۔ اے تئی میتگ ءِ چونیں مردماں؟ صرف تئی من نام گے، تئی برائی اسٹارٹ۔ ہمچو برائی، ہمچو برائی موشک، تئی پہ میں قابلیں مردماں اے میتگ ءَ نندگ ءِ ضرورت نہیں۔ مراد، کجا مراد؟ ہاں، مروک ءِ جسے۔ اچھا، مروک، ہاں، ہما کہ آئی ءِ چک گرگ بوتا، جیلا بند بوتا، نی جیلا چے آئی اتکا۔ ہاں، مئے پت پیرو گوشا۔ بس، بس، بس۔ کیا گوشتا؟ اشاں، اے نشتگا۔ اشاں گوشا، اشاں؟ اے مردم، اے بابا سرا برابریں مردم نے، بلے تو کئے؟ ہاں، من نام شکیل ہے۔ من تی چکے ویزا آرتا۔ منی چکے؟ جی ہاں۔ او ہاں، مرو کاں؟ نی تی چک دبئی ءَ رو کار کاں، واہ۔ ایشی چک چہ دبئی ءَ رو، ادا کار نہ کن، دبئی ءَ کار کن۔ تو بل اشاں، تو بل۔ اے انچوشاں۔ ما گوشاں نا، اے مرد نا، اے میتگ ءِ لائق نہ۔ باریں شما چوتی ہمسایگ کتا۔ شے گردن نے، شے گردن نے سرمگی ءَ دیر کنگ لوٹیت تے۔ ہاں۔ زن سعودی عرب ءَ چی؟ پادا ڑے دا چی پادا۔ بس کائے دا نندے بس کندے تماشا کتا شما۔ بس تگر دے کارے دا پچ کنے سرجے ایر کنے بس ٹٹوری کنے مردمانی۔ انا، انا۔ ہاں۔ ما اشی گو ما زنے گپ کتگاں درو دروگ بیتگاں۔ ہاں، اے میتگ ءِ مردم ترا چے گوشنتے؟ ترا مرک ءِ نام ءَ توار نہ کننتے؟ تی نام مرک نہ، نی تو بگوش نا۔ اے میتگ ءِ مردم نہ گوشاں کہ گوشی مئے پیرے وا گوشاں کہ تو دزی بیتگے پیسرا۔ اور تی چک بھی دزی ءِ کیسا گرگ بیتا۔ تو گوشی بیڑی، خاص کر بیڑی نہ سگریٹ تو دیتا ملباری ءِ دکان ایک زمانے ءَ۔ مئے پیری گوشاں۔ بگوئے دروگی، ما ایشی مزن دروگ بستا تی نام کئے؟ شکیل، شکیل، شکیل۔ یک بری بگو نا شکیل نا۔ نی تو بگو۔ گڑا ما ایشی مزن دروگ بستا۔ ہاں، ہبراں بل۔ ہاں۔ ہاں، پرانے ہبراں۔ منا اے بگو، تئی پت کئے بیتا؟ چی بیتا تئی پت؟ منی پت چی بیتا؟ جی آؤ۔ تو انڈیا فلم چارتا امیتابھ بچن؟ چارتا ما۔ امیتابھ بچن کجام فلم تو چارتا؟ کجام؟ شعلے۔ شعلے، ہاں۔ شعلے تو چارتا؟ چارتا ما۔ آئی توکا جو ریل گاڑی چلائینی۔ آ کئے؟ منی پتے۔ آ تئی پتے نا؟ ہاں۔ تئی پتے نا؟ ہاں۔ ما زانا تئی پتے۔ ہما چلی گنجی پراکے گورئی تئی شراب وا۔ ہما نا؟ یک چلی بیوڑے یا چکے تو کائے دا میکنا شور کنے کہ پلانی مرو اے جیلا بند بیتا۔ واہ بھائی واہ۔ وتیگاں چیر دے دگرا شما ظاہر بکنتا۔ صحیح گوشت مردمانا۔ شی نیکی مکان۔ شی نیکی کتا تو۔ تو نیکی کو؟ من آرتے؟ ہاں۔ اینو زور۔ تو برو شاباش۔ آ زورو۔ ادا چا۔ نی مارا پیسہ پیش دارگے۔ چوشیں پیسہ ما باز دیستا، ما پیسہ لالچ نہ کتا انگتا کسی کرا۔ ما اگر نیکی کنیں، ما وتی نیکی نا ضائع نہ کنیں۔ اے صدی روپے جو تو مارا پیش دارگا نا، چوشیں باز صدی کے ما دیستا۔ بریڈ۔ برو نے۔ اڑے، اڑے، ہاں، بڑا۔ ہاں، ہاں، اچھا جی۔ تو بھی۔ جا۔ شیا گوشن دکانداری، 50 بیلنس تو تی موبائل مان کا، تی ٹائم پاس بھی اور 50 کے منا بدے گے۔ بری، بری دیما دگہ دکانی پچ کنی۔ بیا، بیا، بیا۔ بیا نے۔ Yeah. I will meet you. ماشاءاللہ بھائی، okay. تئی چک چو بلبل ءَ انگلش گوشگے۔ من انچو لگی میں انگلش فلم چارگ ءَ۔ اچھا، فلم مچار، تو ای بگو، ای ویزا چی چکرے؟ اصلا تئی چک گوشی کہ ما ڈنے ملک ءَ رو کار کناں۔ کار کناں؟ ہاؤ۔ تو ای ما ایو صحیح ویزا کشارتا۔ چونکہ من نام، مو تعارف، سوری، مو تعارف نہ کناں۔ من نام شکیل، ما یک ٹریول ایجنٹ ہاں۔ ما مردمانا ڈنے ڈنے ملکاں راہ دیاں۔ مسقط، کویت، دبئی، امریکہ، کینیڈا، ترکی، جاپان۔ منی کار ہمیش انت۔ واجد؟ Wait, Dad, I'm talking. But you know, I اے ڈاڈا ٹونٹو۔ چی گوش یا؟ منی ہیالا ٹی ٹوکن ءَ انگلش ءِ توکا گوشنت گل در۔ ہاؤ، گل در۔ چونکہ ما وت اشکتا، ما وت اشکتا۔ نہ، تو بھی انگلش وش زانے۔ تو چچو کلاس وانتا؟ ما بھی شکر 18 کلاس وانتا۔ 18 کلاس، ماشاءاللہ۔ کجام اسکول ءَ؟ وتی ماچ وڑا۔ تو کئے بنے منا تو ہی بگو تو چی سلسلے اتکگے؟ ای ویزا چون، ای چی مسئلہ چی ہے؟ بچار لالا مراد، من نام شکیل ہے۔ من ایک ٹریول ایجنٹ ہاں۔ ترکی، امریکہ، کینیڈا، کویت، مسقط، دبئی، اے سجی منی کسہ گے ہیں۔ ہر کس ہر ملک کے روتے، ما یا ویزا دیا را دیا۔ منی کاری ہمیش ہے۔ ہاں، ویزا تو منا ڈنا را دے گے۔ نا، نا، مراد جان، ترا نا، تئی بچہ کہ ماشاءاللہ چو وش وش انگلش گپ ہے۔ تئی کلے انگریزان ملکا پیدا ہوتا۔ Thank you. منتوار تی۔ یہ ویزا چے کہانی؟ ابا ما لوٹائینتا۔ کیا جست کتا تو لوٹائینتا؟ تو منا جست کتا؟ ابا، چیزے زر ما سنگتانی کرا زرتا اور چیزے انگا شے دیگی ہے۔ ما گوشتا رواں دبئی کار کنا، سنگتانی پیسے نہ دیاں۔ تو کار کنے پیسہ دے۔ من ہچی نہ آں۔ ترا باید نہیں تو منا جست بکنے۔ انچو وت سر ویزا لوٹائینگا۔ من ترا خبر ہے تو منی یکے بچے۔ منی کل کائنات توے۔ اگر تو روے دا کئے منا سنبھالی؟ کئے ہستے منی ادا؟ نہ روے تو دبئیا۔ من ترا نیلا دبئیا روگا۔ اور تو کسانے کسان چکا بیوقوف بنائینے، سبز باغ پیش دارنے، دبئی مسقطا برے۔ ایشانی وانگے عمرے، ایک کار کنگے عمرے، اے عمرا برے چکانا چوکنے۔ انگو، من نیاتکو گوشے کرا، ہاں؟ بیا ترا ما دبئیا را دیا۔ نہ کوئی ما پلی والے نہ باجی والے یا گلی پہ گلی ما کیا آواز دیا، کئے رو دبئیا، کئے رو مسقطا، کئے رو کویتا، بیا ما ویزا ہی دیا۔ ما چوشے نہ ابا، تئی چک وت اتکا منی ٹریول ایجنسی آ، سمجھتے نا؟ اور ما ویزا شا داتا۔ اور انگو شما وتی پچ چکی جنگا وتی جاگہ ایر کنے۔ اور بیگاہ تک منی پیسے نا بیار رسے نا۔ بلے تو منا جستو بکتے۔ ما کجا چی چو پیسہ بیار شپ دیا؟ ما نہیں منی کرا پیسہ میسا، بر وتی ویزیا۔ چون توری بیتے، ابا شودی کرا ایر کا۔ بیگاہ تک پیسے آیا بیار دفتر رسین منی۔ ہاں، سیاڑا بن ماما، سیاڑا بن۔ اے جو یک دگہ مصیبت ایر کو تو۔ بیگاہ تک پیسے آیا را دے، سیاڑا بن، ہاں۔ تو برو، تو برو۔ چی کنے تو دبئیا؟ چی کنے انگو؟ ماشا تو ہمدا وان۔ ہمدا وان، ہمدا شر بی۔ تو وان مرچی، باندا تو افسرے بنے۔ ما نہ وانتا بچا۔ ما چپراسی بیتگے۔ ما دروازگانی دپا اوشتاتگے۔ ما نہ لوٹاں کہ تو چپراسی بہ بنے، اگر گیٹانی دپا بوشتے۔ تو بوان، ہمدا بوان۔ تو ما وانا۔ اگر تو لوٹے کہ دنیا بزانے، گڑا بوانے، بوانے، بوانے۔ کس کس کو بتائیں گے جدائی کا سبب ہم، کس کس کو بتائیں گے جدائی کا سبب ہم۔ تو مجھ سے خفا ہے تو زمانے کے لیا رنجشی سہی، دل دکھانے کے لیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ، اے فقیر محمد ءِ لوگ کجی؟ اپو، اے فقیر محمد کہ مئے سر باتاں کپتا۔ اللہ، مئے میتگ ءَ یک فقیروکے ہستے جو آ سیرانی سرا بٹ گرا دی۔ ما اے فقیروک ءِ بارہ بھی چیزے اشکتا۔ چے اشکتا؟ ان، ایشی چک گرگ نہ بیتا نا فقیروک ءِ نا؟ فقیروک ءِ چک ان گرگ نہ بیتا منی خیالا۔ اے جند بھی گرگ نہ بیتا، ان گرگ نہ بیتا۔ اے پادا اتا، اے دا پاد۔ تو چے دا شما نشتگے تا مردمانا ٹٹولی کنے تا، نشتگے تا مردمانی الٹا سیدھا نام بندے تا۔ کسے نام اللہ بخش کے، آئی الو گوشتا، کسے نام فقیر محمد، آئی فقیرو گوشتا، کسے نام مراد، آئی مرگ گوشتا۔ اے طریقہ ہے یار۔ ہاں؟ چے بھی شر نئے، گناہ ہے وا۔ چونے نام ہے اللہ بخش، الوک، مروک، اے چونے نام ہے؟ انسانی نام ہے؟ ما یا تے اللہ نہیں کہ بتا اللہ بخش کے، یا مرا بخش کے، یا کسی بھی، ما شن ڈرائیور آدم شما کہ منا کل جست کنے تا چی؟ ہاں؟ تو منا یا برا بگو ترا کیا ارادہ تا؟ ٹائل دے منی۔ ما ارادہ تا ما۔ شی مر ارادہ تا۔ اچھا، اچھا۔ شکیل ارادہ تا، تو ہاں۔ سر روپ کنگا۔ مگو باری چی ابری؟ چی حالے؟ دستا اودا کا، ہاں۔ بگو نو، چی کہہ رہے؟ ہاں؟ ادا بچار۔ ہاں۔ ہمشے کدی گینے گوشی نا فقیر محمد لوگ کو دے۔ ارے بابا، اشیا لوٹی مرچی لٹ۔ دستا اٹے نا کپا کا۔ انی میں دونوں نے بچا برو بیت براتی مگو منی کست۔ چو سیدھا بیت ابر بکانا نی۔ ارے بلے اے روپ موپ شما دگرا پیش بدار۔ سمجھتے؟ کس کس کن نتوسی، اگر شما معصومی جان سرا ظلم کنگ لوٹے، جنگ لوٹے نا، یہ جان شما استا حاضر ہے، باقی بدمعاشی سرا من شمارا اے جانا لٹے ورگا نیلا۔ ارے بل، بل دی سیاڑی یا گو سرمگا۔ اے بل چربٹی آپا دگہ جاگہ بکا تو۔ چپرتی مکا، چپرتی مکا، بیا استاد، بچاری۔ ابے۔ خبر نہ، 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 خبر، خبر، خبر۔ ہاں، وقت زمانہ یاد بکنے۔ شمارا نی خبر کبھی قیمت چی ہے نا؟ او چی مارا گوشے، ما ترا گوشے۔ ارے ما وقت ما، ارے خبر گزار، من انچے مردم ہے نا۔ آ وقت دگہ بیتگاں، ما چار چار پنچ پنچ کسے ما ہوڑ مڑتا بیتگیں۔ انیگے دور نہ، انیگے دور، انیگے دور ابرا تو کنے نا۔ اے چائنا دور ملاوٹ ہے، مر ترسی بت اچھی۔ ارے بگڑی، بگڑی، بگڑی۔ حفیظ، حفیظ، او عبدالحفیظ، حفیظ۔ چیئے تو کوکار ہے؟ حفیظ، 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 حفیظ دا نہیں۔ انسان بن، انسان وقار، اے گلی، آ گلی، سجی زندگی اے پیم نبی۔ حفیظ بلے کجے؟ حفیظ ما کار یہ لگینتا۔ بلے من چیزیں سامان یہ کرے نا، سامان تو بیاری من بدا نا۔ تو سامان اے را؟ ہاں۔ یک منٹ۔ منتواراں واجہ تئی۔ چی بیتا؟ اے تو دیستا بائیک والا؟ اشانا گن پوائنٹ ءَ چی منی چار پان اور سے گٹکا منی برتنتے بچار نا۔ یار تو بچار مالا کہ موبائل بھی دا، پیسہ بھی داتا، بل نہ زرتنتے پان نہ گٹکا منی برتن، ترا خبرے گٹکا چچو مہنگا یار۔ اے مزنیں ہبرے نہیں۔ چو مزنیں ہبرے نہیں یار، تئی واسطہ مزنیں ہبرے نہیں نا، 50 روپے گٹکا ہے، اولا نکے بدا تے یہ پان، 15 روپے، 10 روپے پان مل لگے۔ یک پان راستے۔ ٹھیک راستے پان ہے۔ نیم نیم کن یار، رات مسئلہ ہے نہیں۔ نہیں، نہیں یار، کپے تو اور کپے ماں۔ تو اے ٹیم میں کارا نے وڑا کہے کہے۔ ہاں، لالا بھائی جان، اے چے گندے؟ لالا، اے بھائی جان۔ خیر ہے؟ خیرات ہے۔ تو میں درے دبا نشتگے۔ میں اشکتا تئی پت بیمار ہے۔ انہ درے تو ڈاکٹر ہے، حکیم میں تو یہ علاج اتکگے۔ انہ من حال پرسی اتکگاں، گوشی یک بیمارے چارگا روے، 70,000 فرشتہ آئی مغفرت دعا لوٹنتے۔ ما خالی ہمے چارگا اتکگاں، تئی پتے بیمارے ما اشکتا۔ اور ترا یک کوہنے گد گورے تو کجا روگے؟ کارا روگے۔ کارا روگے؟ گڑا تئی وانگ؟ واجد، اسکول نے؟ نہ یار، ما رواں کارا۔ شر گڑا ما روگے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ طبیعت چون ہے؟ ہمیشہ۔ من چے گندگیا؟ تئی چک وانگ ءِ بدلا کارا روگے؟ چے بکن دگے؟ کارا مرو، گڑا منی علاج چون بی؟ تئی علاج ءَ من محنت کناں، کار کناں، تئی علاج ءِ اور چکے وانگ ءِ خرچہ من برداشت کناں۔ تو برو فراڈ بکن، مردماں ٹکائیں، ڈرامہ بازی بکن، تو وتی لاپا سیر کن۔ بل مئے فکر مکن۔ من نہ لوٹاں کہ تو وتی فراڈ ءِ پیسہانی گنا منی علاج ءَ و منی چکے وانگ ءَ نہ لوٹاں۔ بچار درائیں چہ پیش من شمئے کرا معافی لوٹاں نا۔ ما ہرچی کتا، فراڈ کتا، اے کتا، کتا، بلے من نی نہ کناں۔ بلے صرف یک برے تو منا موقع بدے۔ من لوٹاں کہ من دنیا توکا انچیں شریں کارے بکناں و دنیا اور آخرت منی آسان بہ بیت نا۔ اجازت خالی تو منا بدے بس۔ شر۔ نی من محنت کناں، محنت کناں، تئی چکا وانیناں اور تئی علاج ءِ خرچہ برداشت کناں۔